سچو ستنام۔ بادشاهه ڏياري جي پاون پرب جي پيار واري اوسر تي انهي سچ سائين جي رحمت پائڻ جي لاء سندن دعون ۾ آهيون. سو اهڙي پيار ڀري گهڙين ۾ سڀ ڀائرن، ڀينرن ۽ سنسار ۾ رهندڙ هر جيواتما کي پوڄ ڏياري صاحب سنت سترام ڌام راڳي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون ۽ واڌايون. ڏياري جو مقصد هوندو آهي ڏيئن واري يعني هڪ ڏيئو نه پر ڪيترائي ڏيئا ۽ ڪيترائي ڏيئا انهي ڪري ڇا ته هڪ ڏيئي مان ڪيترائي ڏيئا جڳندا ۽ جڳمڳائيندا آهن ۽ جيڪو ڏيئو سڀ کي جڳائيندو يا جڳمڳائيندو آهي، انهي تي ڪنهن قسم جو ڪوئي فرق نه پوندو. اهو سدا اوڙو ئي جڳندو رهندو آهي. جنهن جو مقصد هوندو آهي ته پنهنجي جيون جي جوتي کي، پنهنجي زندگي کي پيار سان، محبت سان، مالڪ جي رحمت سان، انسانيت سان، چڱائي سان، پوترتائي سان، نام سان، ڌيان سان، سمرن سان، ستگرو سمرن، ايشور ڀڳتي، اندر جي پوترتائي، بهتري، همدردي، سڀ سان هلڻ جي طريقن کي اپنائي ڪري پنهنجي جيون کي جڳمڳائي ۽ جڏهن توهان پنهنجي جيون کي جڳمڳائيندؤ ته پوء جيڪو ملندو ويندو اهو به توهان سان جڳمڳائيندو ويندو، ڇاڪاڻ ته انسان جي نيچر هوندي آهي يا اسان سڀ ڪرمن تي وشواس رکندا آهيون ته جيڪو ڏينداسين اهو ئي پائينداسين. جيڪڏهن ڪنهن کي مسڪراهٽ ڏينداسين، ڪنهن کي پيار ڏينداسين، ڪنهن سان بهتر وهنوار ڏينداسين ته سامهون سڀ ڪجهه پنهنجو پاڻ اهڙو ئي ملندو. جيڪڏهن اسان پنهنجو منهن خراب ڪري ڪنهن کي ڏسنداسين ته منهن کي ڇا ملندو؟ تنهن ڪري جهڙو چهرو اسان جو هوندو تهڙو ٿي ڪري ملندو. تنهن ڪري ڏينهن جو مقصد هوندو آهي ڏيئا، جيڪو روشني ڏيندو آهي ۽ هميشه اهميت پرجولت ديپ جي هوندي آهي، يعني جاڳندڙ يا روشن ڏيئي جي هوندي آهي ۽ روشن ڏيئو تڏهن ٿيندو آهي. جڏهن جيڪڏهن خالي ڏيئو هجي ته پوء ڪم چڱو هوندو، پر جيڪڏهن ڏيئو هجي، ان ۾ وائٽ هجي ته پوء به ٺيڪ آ، پر جيڪڏهن ان ۾ گيهه يا تيل نه هوندو ته ڪيئن هلندو؟ جڏهن ٽئي چيزون ملنديون ته پوء ديپ جڳمڳائيندو. تنهنجي ڪري جيڪو هڪڙو خالي ڏيئو آ، اهو اسان جو جسم يا شرير آ ۽ جيڪا ان ۾ وڄ آ، اها اسان جي آتما آهي، اسان جو روح آ. پر جيڪو تيل آ، اهو اسان جي سمجهه، گيان، ٻڌي، عقل اهو آ. جيڪڏهن پنهنجي سمجهه، ٻڌي، گيان، عقل، بهتري، چڱائي، همدردي، بهترتائي، سڀ سان بهتر وهنوار، هر ڪنهن لاء بهتر ڀاء، اهو تيل نه ڏينداسين ته پوء اسان جو اندر آتما کلي اٿندي، پوء اها جڳمڳائيندي. پر آتما جي اهميت به تڏهن جڏهن اسان جي شرير جو ساٿ هوندو، جڏهن اسان جي صحت، هيلٿ، جيون سڀ ڪجهه بهتر هوندو. تنهن جي ڪري پنهنجو به خيال ڪيون، پنهنجي اندر جو به خيال ڪيون. پر سمجهه جي ڳالهه اها آهي ته ڏيئو جڳمڳائيندو تڏهن جڏهن گيان، سمجهه، عقل، ٻڌي جو تيل هوندو. جيڪڏهن اسين پنهنجي سمجهه ۽ ٻڌي سان پنهنجي جيون کي هلائينداسين ته پوء اسان هر چيز بهتر ڪنداسين. جيڪڏهن سمجهه ۽ ٻڌي کان ڪم نه وٺنداسين، من ماني ڪنداسين ته پوء شايد ابتو ٿي ويندو. ان ڪري ڏياري جي ڏينهن تي مين ڪري لڪشمي پوڄا جو حڪم آهي. ان ڏينهن لڪشمي جي پوڄا ٿيندي آهي ۽ لڪشمي جي اسان جڏهن به پوڄا ڪندا آهيون ته ڏسندا آهيون ان سان گڻيش ضرور گڏ هوندو آهي. لڪشمي جي تصوير سان گڻيش گڏ هوندو آهي ته ٻنهي جي پوڄا ٿيندي ٺيڪ آهي. پر هڪ ئي سيڪڙو نه هوندا آهن، ٻئي گڏ گڏ هوندا آهن. هو گڏ گڏ انهي ڪري ڇاڪاڻ ته لڪشمي کي پنهنجي اولاد ڪونه هوندي ڪونهي ۽ هر عورت جي به چاهت هوندي آهي ته مون کي اولاد هجي. ۽ هن کي به ٿيو ته مون کي به پنهنجي اولاد هجي ۽ اهو سوچي ڪري مون چيو ڪنهن کي چوان ڀئي پاروتي کي چيم ڪيئن به ڪري مون کي اولاد ڪونه هجي ڏاڍي پريشاني هوندي آهي تنهنجي اکين مان پاڻي اچي ويو ته پاروتي کليس اها ڪهڙي ڳالهه آهي توکي اولاد کپي؟ چي ها. چي منهنجو پٽ گڻيش سيٺ آئون توکي ڏيان ٿي پاڇ کڻي گڻيش کڻي گود ۾ ڏنائينس. ۽ ان ڏينهن کان لڪشمي ۽ گڻيش جي گڏ پوڄا ٿيندي آهي. لڪشمي گڻيش جي ماء مڃي ويندي آهي. پر سمجهه جي ڳالهه اها هوندي آهي ته لڪشمي سان گڏ گڻيش ضرور هئڻ کپي. جيڪڏهن گڻيش هوندو ته پوء هن جي پوڄا سڦل هوندي آهي. انهي ڪري ڪڏهن سڪو به وٺنداسين ته لڪشمي سان گڏ گڻيش گڏ هوندو سڀ پويان. اهو انهي ڪري هڪڙو شخص ڏاڍو غريب هو. ان جو نالو ڪجهه هجت سنگهه هو. سک ٿو ملي سو لڪشمي جي ڪئي پوڄا. ۽ جيئن پوڄا ڪئي ته لڪشمي ته راضي ٿي درشن ڏنائينس. جيڪو گهرين جيڪو ڏيائين ور گهر. چي بس مونکي محلاتي سک ڏي. جي راجا محل ۾ سکيو رهندو آهي ته مان به سکيو رهان. ان ڪري مان کي خوشيون ڏي، سک ڏي، بس مان خوش رهان، ميلا ٿي سک هجي. لڪشمي چيس ٺيڪ آ، تون وڃ توکي سک ملندا. ۽ اهو ور وٺي ڪري سڌو آيو راجا جي درٻار ۾. جيئن راجا ڏٺو، مون وڏي سڄي برباد لڳي پئي. جيئن راجا جي سامهون آيو، ٿڪا ٿي ڪري راجا کي چيومانس، راجا جو مٺي کولي ڪري. هاڻي راجا کي چيومانس ته راجا جو مٺي کولي پيو ته ساڌو ٿيان ان کي مارڻ جي لاء. ۽ راجا کي غصو آيو، تلوار ڪڍي، پر ايترو ئي هن ڏٺو، جيڪو راجا جو مٺي ڪريو، ان نانگ پيو ته سڀ خاموش ٿي ويا. جيڪو سڀني تي غصو، ڪاوڙ، هو سڀ پنهنجي تعريف ڪرڻ لڳا، شابس ٿي تون راجا کي بچائي وڌو، نانگ هو ته اسان کي پتو به ڪونه، اسان توکي پيا ماريون، توکي شابس آهي، تون ايترو هليو آيو، اسان جو راجا مري پوي ها. هو سڀ ڳالهه ابتي ٿي وئي، هن کي پتو پئجي ويو راجا جو ته راجا به ڏاڍو خوش ٿيو ته منهنجي زندگي بچائي آهي. ۽ هن کي چيائين تون وڃ ڀيڻ، تون ايڏو سياڻو آهين، توکي اڳ ۾ پتو پوندو آهي، ان ڪري تون منهنجو وزير ٿي. ۽ راجا هن کي وزير بڻائي ڇڏيو. ۽ جيئن وزير بڻيو، محل ۾ رهڻ لڳو، هن کي محلاتي سک ملڻ لڳا، خوشيون ملڻ لڳيون. ۽ جيئن جيئن هن جون خوشيون وڌڻ لڳيون ته هڪڙي ڏينهن محل ۾ پروگرام هلي پيو ۽ پروگرام هلندي هلندي هن اوچتو چيو، جلدي ڪرو محل خالي ڪرو، جلدي ڪرو محل مان نڪرو. هن چيو اڳي ئي مون سڀ لاهي وڌو ٿي، نانگ نه ڪو هاڻي به شل سک هجي. سڀ هڪ دفعو ٻاهر نڪتا. جيئن سڀئي ٻاهر نڪتا، محل ڪريو وڃي. سڀني جي تعريف ڪئي آهي، شابس هي توکي ته اندر ئي اڳيان پتو پوندو آهي سڄو. تو جيڪي اسان سڀئي مرڻ بچائون ۽ سڀئي مري وڃون. هي جيئن اڃا به ڊگري وڌي، سڀني کي عزت ڪرڻ لڳا، اڃا سک خوشيون وڌڻ لڳيون. پر جڏهن محل تي وڃڻ لڳا ته ان سامهون گڻيش جي تصوير هئي، مورت لڳل هئي. هن چيو ته سڀ صحيح آهي پر گڻيش جي مورت ته صحيح ناهي، اها پري ڪر، اها نه هجي. هن چيو گڻيش چيو مان آهيان جيڪو تون توکي ٻڌائيندم ته ڇا ڪندو. ۽ گڻيش جي هن تصوير لڳائي. هن چيو جيڪو چوندو آهي لڳندي به آهي ته گڻيش جي تصوير پري ڪري ڇڏي. ٽئين دفعي درٻار ۾ ويٺا اچي چوٿين دفعي جي ڪري ته اوچتو هن چيو، راجا جلدي پنهنجا ڪپڙا لاهي قميص لاهي اندر نانگ اٿس. تو راجا هڪدم مٿي لاٿو، هڪدم قميص لاٿي ڪپڙا لاهي ڪري بيهي رهيو. نانگ اندرو نانگ نڪتو ئي ڪونه. هاڻي جيئن نانگ نه نڪتو، هن راجا جا ڪپڙا لوايا، پوء سمجهو ٿا ڇا ٿيندو. سڀ ڪم پختو ٿي ويو. ۽ راجا تلوار ڪڍي، سڀئي ناراض ٿي ويا. آخر ٿيو اڳي گهڻو ڪم ڏنو اٿئي پر چڱو ڪم نه ڪيو اٿئي، ڀري سڀا ۾ راجا جا ڪپڙا لوايا اٿئي، تنهنجي ڪري مون کي جيل موڪليو، سڌو جيل موڪلي ڇڏيوس. ۽ هي جيل ۾ آهي، هتي سک ڇٽا ته ڏک جيڪي شروع ٿيا سي هلن به پيا، اڳي بنا روٽي هاڻي غلط سڀني راجا جو ناراض پيو. سو اندر وڃي ڪري وري هن لڪشمي کي ٻاڏائڻ شروع ڪيو. هن پتو ناهي منهنجو ڏوهه ڪهڙو آهي جنهن جي ڪري مان کي ايڏي سزا ملي. حالت ٽينشن ۾ لڳي پئي. تون مان کي چيو به سهي راجا ئي سک ملندو، اهو مليا به سهي. سو مان کي به سمجهه ۾ نٿو اچي ته مان ڏوهه ڪهڙو ڪيو. تنهنجي ڪري مان کي اهو ڏک ڇو آيو؟ ويچارو پري ڪري جيڪو لڪشمي جي پوڄا به ڪري پيو، سمرن به ڪري پيو، ڏورا پاپي ڏئي پيو ۽ هڪ ڏينهن لڪشمي جو وري درشن ٿيو. چيائين مان ته ڏاڍو ڏکيو ٿيو آهيان، ڦاٿو آهيان اچي هاڻي مان ڏوهه مان جو ڪهڙو ٿو ڪريان، ڏوهه ته ٻڌايو ڇا جي ڪري سزا ڀوڳي ٿو پيا. منهنجو سزا اها آهي جيڪو مون گڻيش جي تصوير پري ڪري پري ڪرائي، ان جي مورت پري ڪرائي، اهو تنهنجو ڏوهه هو. تون پڇيس ڪيئن؟ چيس لڪشمي مان آهيان، ڀاڳ مان آهيان، پئسو پدارٿ سڀ ڪجهه مان آهيان. خوشي خوشحالي سڀ ڪجهه مان آهيان، مان ڏئي سگهي آهيان. جيڪو منهنجو ڪم آهي ڌن ڏيڻ، بهتر ڪرڻ. پر گڻيش ٻڌي ۽ عقل جو ديوتا آهي. جيڪڏهن پئسو هجي ۽ ٻڌي ۽ عقل نه هجي ان کي ڪڍي ڇڏجي، سمجهه نه هجي ته پوء پئسي جو درپيوگ ٿيندو آهي. پوء من ماني سان هلندو آهي. پوء اتي پاپ پيدا ٿيندو. نانگ جو مقصد آهي پاپ. جڏهن گڻيش پيدا ٿيو پوء تون چون نانگ آهي معنيٰ سڀ کان پهلا پاپ اچي ويو. تنهن جي ڪري انسان کي ڌن، دولت، پئسو، پدارت، خوشي، خوشحالي سڀ هجي پر ان کان اڳ ٻڌي ۽ عقل هجڻ کپي. جيڪڏهن ان پئسي سان پاپ ٿيو ته پوء بربادي ۾ ايندو. جيڪڏهن ان پئسي سان پڃ ٿيو ته پوء سڀ ڪجهه بهتر ٿيندو. تنهنجي ڪري پئسو ته هجي پر پئسي کان اڳ ٻڌي ۽ سمجهه هجي. ڇاڪاڻ ته اسان سڀ انسان ڪرمن تي يقين رکندا آهيون. ڪنداسين پاپ جو ڦل چڱو ڪيئن ملندو؟ جيستائين هن پڃ ڪيو، پوڄا ڪيو، بهتر استعمال ڪيو، ان جو چڱي نموني هلايو ته ايستائين هن سک ملندا رهيا. پر جيئن ٻڌي ۽ عقل کي پري ڪيو ۽ عام انسان اها ئي غلطي ڪندو آهي. جڏهن نه هوندو آهي ته پوء شيوا به ڪندو، سمرن به ڪندو، مالڪ کي ياد به ڪندو، ڀڄن به ڪندو، سڀ ڪجهه ڪندو. پر جڏهن پئسو ايندو آ ته سڀ کان پهريون ٻڌي ڀرشٽ ٿيندي آ، معنيٰ غلط پاسي هلي وڃي ٿو، کائڻ، پيئڻ، اٿڻ، ويهڻ، دوستيون، سنگت، ساٿ، سڀ کان پهرين نام سمرن ۽ چڱن ڪمن کان پري ٿئي. انهي ڪري جيستائين نه هوندو آ ايستائين اسان شيوا سمرن ڏسنداسين ڪيترو ڪرڻو ڪنهن کي ضرورت پوندي آ. جڏهن ايندو آ. پوء چوندو هو ايترو بزي ٿي ويو آهيان، ايترو ويست ٿي ويو آهيان، هاڻي ٽائيم به نه ملندو آهي، ڪجهه ڪري به نه سگهندو آهيان، ڇا ڪيون؟ ايترا بزي ٿي ويا آهيون، اسان جو اٿڻ ويهڻ، دوستي، هوٽلنگ، گهمڻ ڦرڻ، سڀ چيزون، سنگت ساٿ، هر قسم جو ڪوئي ڪاري ڪرڻ جو اسان کي ٽائيم آهي، صرف نيم ڌيان سمرن جو ٽائيم ڪونهي، چڱائي جو ٽائيم ڪونهي. تنهنجي ڪري جيڪڏهن پئسو هجي ته ان کان وڌيڪ ان ٻڌي هئڻ کپي. تنهنجي ڪري لڪشمي سان گڏ گڻيش ڄڻ ٻڌي ۽ سمجهه هوندي. جيڪڏهن ٻڌي جو سدپيوگ هوندو، صحيح استعمال هوندو ته پوء جڏهن گڻيش هوندو اتي شڀ ۽ لاڀ ٻئي گڏ رهندا. يعني جيون به شڀ رهندو، خوشي خوشحالي، اندر جو آنند به رهندو. بهتر ڪرڻ تي ۽ لاڀ يعني ترقي، واڌارو، خوشي خوشحالي به گڏ رهندي. پر جيڪڏهن ٻڌي جو صحيح استعمال نه هوندو، گڻيس نه هوندو، ٻڌي نه هوندي ته جيڪو من ماني ڪنداسين، جيڪو ابتا ڪم ڪنداسين ته شڀ ۽ لاڀ ٻئي گڻيس سان گڏ هليا ويندا. انهي ڪري اسان ڏسنداسين جيڪي دک يا ڪشٽ ايندا آهن، ان جو ڪرڻ ۽ جڏهن ماڻهو وڌي ٿورو ٻڌي کي پاسيرو ڪري ڇڏي، گڻيش کي پاسيرو ڪري ڇڏي. انهي ڪري لڪشمي سان گڏ گڻيش جي پوڄا لازمي ٿيندي آهي ۽ جيڪو ڪجهه آهي ڪجهه نه ڪجهه ڏيون. اسان جو ڌن آ، من آ، ڪايا آهي شرير آ، بهتر ٻول، چڱو هلڻ آ، ڪنهن سان بهتر وهنوار آ، اسان ڪجهه نه ڪري سگهندا. اسان کي جيڪو به ڪجهه آهي اسان ڪيون، ليڪن اسان جي روح بهتر. اسان تان جا جو ديا گيا ڀڳوان رام ڪرشن. ان کي شبري ڇا ڏنا؟ جوٺا ڪيا يا ان کان سواء ٻيو ڪجهه به ڏنائين؟ جيڪي ڏي ڏنائين اهي به جوٺا ڪيا. ڪرشن کي ويندوراني ڇا ڏنا؟ پوء ديوتن جا طعام ڇڏي ڪري ڪرشن کي مان ويندو پهران ٿو. اوڏي مهل کوائڻ ويندس انهيء کي ڇا ڏنو؟ اوڏي مهل ڪيلا پيا هئس ته ڪرشن آيو. आई तो प्यार को कृष्ण کي کيلا کڻي وئي، اهو هوش ۾ نه رهيس. کلان ڪرشن کي ڏني وئي، کيلا پاڻ رکجي وئي پاسي مان ۽ هو به شوق سان کيلان کائيندو ويٺو هو ڪيلن جو. هن کي اهو به پتو نه پيو مان کي ڇا ڏيان، ڪيلو ڏيانس يا کائي ڏيانس. پر جنهن مهل ويندو آهي ته ڏٺس ته ڇا ڪري پئي هو. ڪرشن مان کي جيڪو سوال ۾ کلن پهچندو تڏهن ڪيلي مون آيو ئي ناهي. رام ۽ لڇمڻ تڪيو. اهي ڀيلڻي اها به جوٺ آ. مگر جيڪو جوٺن ۾ سوال اچي ٿو ته ٻئي ۾ ڪونهي. جتي پيار، سڪ، وشواس، شرڌا، يقين، محبت، بهتري، اندر جي نيت جي صفائي، ان سان اسان جيڪو به ڏينداسين اهو بهتر هوندو. جيڪو به ڪنداسين اهو چڱو هوندو. پر جتي ٻڌي ڀرشٽ هوندي، نيت خراب هوندي، اتي ڪجهه نه وٺي سگهنداسين. اتي ڪجهه نه پائي سگهنداسين. ليڪن نيت جي صفائي هئي. بغير صاحب ڇا ڏنو ڪجهه اور اڃا ڪرڻ. ليڪن جن به پيار سان ڏنا، نيت سان ڏنا، منهنجي موت جيڪا سچي سائين ڏني ڪيا. هلو وندر، وندراڻي، ڀيلڻي، سڌامي، بغير صاحب انهن ڪجهه ڏنو ته سهي. هن ڪڻا ڏنا، هن کلا ڏني، هن جوٺا ٻير ڏنا، سڌامي سبيل چانور ڏنا، هلو ڪجهه ته ڏنو. ليڪن ڀئي ٻئي کي ڪجهه ڏنو به ڪونه. ڪجهه سچي سائين جي سامهون ويٺو بس چيس مان ٿو درشن ڪرڻ لاء آسيس ڪريو. تنهنجي پسند درشن ڪري پيو. سچي سائين چيس، چي بيٽا رات ٿي وئي آ سمهه. چي ها سائين. مون چيو پوء وري درشن ڪري ويٺو. وري سائين جي اک کلي وري چيائونس چي ها سائين ٽي دفعا. وري جڏهن سائين جن نيم تي اٿيا. ته به ٻٻر سامهون درشن ڪندو ويٺو. چي سيٺ بيگراج بس هاڻي آرام ڪر گهڻو ٿي ويو. ۽ جيئن چيو گهڻو نه ٿيو بس آرام ڪر سيٺ بيگراج. جيڪو سيٺ جو نوڪر هو سوڀاري منهنجي ڀئي واري ٻيلي ۽ هڪڙو بهترين سيٺ جو جيڪب آهي جو بهترين سيٺ چيو ويندو هو. تنهنجي به ڏياري اسان کي نيت جي صفائي ٿيندي آ. ٻڌي ۽ عقل سان هلائيندي آ. ۽ ٻڌي ۽ عقل ڪو جاٿي اندر ۾ کوٽ نه هجي. انهي ڪري پويان ڏياري کان اڳ ۾ صفائي ڪئي ويندي آ. سڄي گهر کي صاف ڪيو ويندو آ. ايستائين جو ٿورو ڄارو ڪاٿي ڪجهه ۾ به لڳندو آ ان کي به لاهي ڇڏبو آ. ان جو مقصد آ ته جيسين گهر جي صفائي آ تيسين تائين دماغ جي صفائي ڪريون. اندر ۾ جو ڪنهن جي لاء جيڪو به غلط ڀاء، وير، وروڌ، ساڙ، جلن، ڪروڌ، غلط ڀاء، ڪنهن جي لاء اجايا ويچار، اهي سڀ انهي وانگر ڪڍي ڇڏجن. جيڪڏهن اندر صاف ڪنداسين ته نيت صاف هوندي، جيسين ملنداسين تيسين چڱو ملنداسين. ايستائين جي ڪوئي ڪنڊ ۾ پاسي ڪو ڪچرو لڳل هجي اهو به لاهي ڇڏيندؤ، ان کي به صاف ڪرڻ، اهو به ڏياري تي چڱو نه ڳڻيو ويندو آهي. اهو ٿورو ڪچرو ان کي چيو ويندو آهي جي ڪوئي ماڻهو هجي نه. هڪ گهڻن سان سان گڏ اهڙو هوندو آهي جيڪي ياد به نه هوندا آهن ڪي منجهيڙو آهي يا پيار آهي. اچانڪ ڪوئي سامهون اچي ويندو آهي. ته سامهون اچڻ تي ائين لڳندو آهي ته ان کي ڏسي ڪري اندر نفرت ياد ايندي آهي سڄو منهن ڍيرو ڏي ٿي ويندو آهي. ائين اسان کي ياد ئي ڪونه هوندو ڪو جهڳڙو نه هيو به سهي پر اچانڪ صرف ياد اچي ويو ۽ ٿورو ڪچرو ان کي چيو ويندو آهي جنهن جو جهڳڙو ياد ئي نه هجي ڪنهن جو ڪٽڪو ياد ئي نه هجي سامهون اچڻ سان ان جي نفرت ياد. پراڻي ڳالهه ياد آئي. پر جيڪا ٿوري نفرت جاڳي، ان جو اثر ڇا ٿيو؟ جيڪا اسان کي خوشي هئي، جيڪو آنند هيو، جيڪو ڪجهه پاڻ ڦهلايون پيا، جيترو بهتر هياسين، جنهن کي ڏٺوسين اهو ته اوڙو ڪونه وڻندو آهي، ليڪن ان کي ڏسي ڪري اسان جون خوشيون سڙي ويون. اسان جي اندر ۾ هلچل هلڻ شروع ٿي وئي. اسان جي اندر ۾ نفرت جي آگ اٿي. اسان جو ٻوڏ آب ٿي ويو، اسان جي خوشي ختم ٿي وئي، يعني اسان پنهنجي خوشيون کائي ڇڏيوسين. تنهنجي ڪري. ڏياري جو هڪڙو اهڙو ڏينهن آ جتي هر ڪو خوشين پار نه ڪرندو. اسان کي دوست به ڏسڻ ۾ ايندا، اهي به ايندا جن کي اسان پسند نه ڪندا آهيون. پر جيڪي پسند نه ڪندا آهيون، ان کي ڏسنداسين جيڪو اندر ۾ ڪروڌ يا غلط ڀاء اٿندو يا ان جي لاء ٿوري طنز يا رنجش پيدا ٿيندي، اهو انهي تي اثر نه ڪندي، اسان تي ضرور ڪندي. اسان جو منهن خراب ٿي ويندو، اسان پنهنجي خوشي ساڙي ڇڏينداسين. تنهنجي ڪري ٿوري ذري جيڪا ڏياري جي لڳندي اها به لاهي ڇڏبي آهي، اها به اشڀ ڳڻي ويندي آهي ۽ اها به نه هجي. ان جو مطلب آهي اسان کي اندر ۾ ڪجهه نه هجي، ڪنهن جي لاء غلط ڀاء، غلط ويچار. جڏهن اندر منجهه پهريون صفائي ڪري ڇڏينداسين، ان کان بعد ديپ جڳائينداسين ته پوء. اندر پنهنجو پاڻ روشن ٿي پيو اٿندو. جڏهن اندر روشن ٿيندو، پوء اگر ڪنهن سان رنجش به هوندي سامهون اچي ويو، ان سان کلي ڪري پيار سان ڀاڪر پائي ملياسين، اهو به اسان اهڙي نموني ملندو ۽ پوء ديپ جو ديپ جلندو، پوء جيڪو خوشي سان ملندا وينداسين، سڀ جڳندا وينداسين، خوشين ۾ ڀربا وينداسين ۽ ڏيئا جوڙي وينداسين. تنهن ڪري ڏيئا جوتي سڀ ڪجهه کڻي ڪري. تنهن ڪري لڪشمي جڏهن ايندي آهي ته اها گڻيش سان گڏ ايندي آهي. پوء جنهن جي اندر ۾ سد ٻڌي هوندي آ، بهتر ڀاء هوندو آ، چڱي سوچ هوندي آ، اندر ۾ ڀئي ڪچرو نه هوندو آ، جي گهر صاف ڪندا آهيون، گهر گهر صاف ڪندا آهيون، اها هڪ اسان جي مانيتا هوندي آ ته لڪشمي ڇر ڇر ڪندي ايندي آ، جهومندي ايندي آ. پر اهو به چيو ته لڪشمي اڪيلي ڪونه ايندي، پنهنجي ڀيڻ گڏ وٺي ايندي آ. ۽ لڪشمي يعني ڀاڳ ان جي ڀيڻ ٿيندي آهي دردرتا يعني سڃائي. ٻئي گڏ گڏ اينديون آهن. پوء جيڪڏهن جتي صاف سٿرو ماحول هوندو آهي، صفائي هوندي آهي، چڱائي هوندي آهي، اتي لڪشمي پاڻ واس ڪندي آهي، اتي خوش ڪندي آهي، اتي جيڪو به آهي آشيرواد ڏئي ويندي آهي. ۽ جتي صفائي نه هوندي آ اتي وري پنهنجي ڀيڻ کي ڇڏي ويندي آ ڀئي ٺيڪ آ تون رل مان وڃان ٿي. يعني ڏک ڇڏي ويندي آ. ڏک جو مقصد آ جڏهن اسان جو دماغ صحيح نه هوندو، اندر ۾ ڪچرو هوندو، ساڙ هوندو، جلن هوندو، جيڪو ئي ڪم ڪنداسين من ماني هوندي ابتو ڪنداسين ته نتيجو سٺو ڇا نڪرندو. يعني هوندي سوندي اندر سڙيو پيو هوندو، هوندي سوندي اسان جا سک به شانتي ختم ٿي ويندي، هوندي سوندي سڀ سڪون ختم ٿي ويندو. تنهن ڪري گهر ۾ ڪچرو يا گند يا ٿورو ڄارو به نه هجي، مقصد اسان جي دماغ ۾ اهڙو ڪجهه نه هجڻ کپي. دماغ ۾ جڏهن ڄارو ختم ٿي ويو هوندو، گرهس هوندو، يعني ٻڌي هوندي، سمجهه هوندي، بهتر هلندڙ ڀاء هوندو. جڏهن بهتر ٻڌي هوندي، عمل بهتر هوندا، شڀ لاڀ سڀ پنهنجو پاڻ اچي ويندا. لڪشمي به اونئن اڳ ۾ ئي اچي ٿي. ته لڪشمي ته اچي ئي اچي، پر گڻيش ان سان گڏ آهي. تنهن ڪري اسان ٻڌي کي ضرور وٺون، سمجهه کي ضرور وٺون، پنهنجي جيون جو سد اپيوگ ضرور ڪريون. تنهن جي ڪري اسان ڪجهه به ڪيون. جيڪو به ڪجهه هجي، پيار ڀريا ٻول ڏيون، محبت ڏيون، ڪنهن سان بهتر وهنوار ڏيون، ڪنهن سان چڱو هلون، نه ته ڪنهن کي خوشي جا تعريف جا ٻه ٻول ته ڏيون، ڪنهن جي گلا ته نه ڪريون، ڪنهن جي طنز ۾ ڪنهن جي عزت اڇلايون نه، پر ڪنهن کي عزت ڏيون. ايترو ته اسان جي وس آهي. يا ڪنهن سان طنز ڪري ڪري هلي وڃون، ڪنهن جي عزت اڇلايون، اسان کي اها ته ٿوري آهي. اسان کي سنسار ۾ جيون کي هلائڻ جي پرميشن آ، ان کي ائين ستائڻ جي پرميشن ڪونهي. اسان جو جيون ان ٻيڙي يا گاڏي وانگر هوندو آ. ٻيڙي اسان ٽڪيٽ وٺي سفر ڪرون يا گاڏي ۾ ٽڪيٽ وٺي سفر ڪرون يا پنهنجي گاڏي هجي يا پنهنجي ٻيڙي هجي، اگر ٿوري اسان کي پنهنجي به هجي. پر ان ۾ اسان کي پار ڪرڻ پوڻ ۽ سفر ڪرڻ جي اجازت آهي، پر اسان کي ٻيڙي ۾ سوراخ ڪرڻ ۽ گاڏي جي ايڪسيڊنٽ ڪرڻ جي اجازت ڪونهي. پر پنهنجي گاڏي جو ڪنهن چيو ته پنهنجي گاڏي ايڪسيڊنٽ ڪري ڇڏيو، ڪو چڱائي ٿوري آهي. اهو اسان کي پرميشن ٿوري آهي گاڏي جو ايڪسيڊنٽ ڪري ڇڏيو. گاڏي ۾ ويهون چئو اسان کي ٽڪيٽ آهي، اسان پنهنجي گاڏي آهي وري ٻيڙي آهي، اسان کي سوراخ ڪري ڇڏيو. سوراخ ڪرڻ به اسان جي حق ٿوري آهي. تنهنجي ڪري مالڪ اسان کي انسان بڻائي ڪري موڪليو آهي، اسان کي انسان ٿي ڪري رهڻ جو حق آهي، ليڪن انسانيت جي تباهي ڪرڻ جو اسان کي حق ٿوري آهي. اسان کي پيار، محبت، بهتري، چڱائي جي تيل سان پنهنجي جيون کي جڳمڳائڻ جو حق آهي، پر پنهنجي جيون کي اجهائڻ جو حق ٿوري آهي. اسان کي خوشي جو حق آهي، پر اسان کي مايوسي جو حق ٿوري آهي. اسان کي محبت جو حق آهي، اسان کي نفرت جو حق اسان کي ٿوري آهي. اهو اسان پيدا ڪري نٿا سگهون ٿورو سو جيڪڏهن نفرت، ساڙ، جلن، بهتر وهنوار کي ڇڏي ڪري ابتو هلڻ اهو اسان کي حق هجي ها ته پوء شايد خالي ڏينهن جي اهميت هجي عزت هجي. پر ڏينهن روشن ڏينهن جي عزت خالي ڏينهن جي عزت ڪٿي آهي؟ جيڪڏهن ڏينهن جڳمڳائيندو ته پوء پاڻ به چمڪندو ۽ ٻين کي به روشني ڏيندو. پر جيڪڏهن جڳمڳائيندو نه ائين پيو هوندو پوء شايد پيرن ۾ پنهنجو پاڻ ڀڄي ٽٽي ختم ٿي ويندو. تنهن ڪري اسان جو جيون پيرن جي لتاڙ ٿي نه وڃي پر جيون کي جڳمڳائڻ هجڻ کپي. تنهن ڪري ڏياري جو ڏينهن جڳمڳاهٽ جو ڏينهن آهي، خوشين جو ڏينهن آهي ۽ جڳمڳاهٽ وقت جيون کي جڳمڳائي. پنهنجا کاڌا، پيتا، اٿي، ويٺي، انداز، طور، طريقا، هلڻ جو رهن سهن ان کي بهتر ڪيون. جيڪڏهن اهو ڪجهه ڪيوسين ته پوء جيون جڳمڳائيندو، پنهنجو جڳمڳائيندو، پر جنهن سان مسڪرائي ڪري ملنداسين اهو به جڳمڳائيندو، اهو به ياد ڪندو، اهو به خوشين سان ڀرجي ويندو. تنهن ڪري ڏيئي جي اهميت آ، ڇاڪاڻ ته ڏيئن جا ڪئين ڏيئا جڳمڳائيندا. تنهن ڪري جنهن سان ڪيترائي ڏيئا جڳمڳائيندا آهن، پهرين ڏيئي تي ڪوئي اثر ڪونهي پوندو. تنهن ڪري جڏهن توهان پاڻ خوش رهندؤ، مالڪ جي ياد ڏياريندؤ، مالڪ جو سمرن ڪندؤ، بهتر وهنوار ڪندؤ ته جيتري عزت شان مان توهان کي ملندي، پيار توهان کي ملندو، ڏيندؤ پيار اوترو هر هڪ کان ملندو ويندو ۽ پوء ڏينهن جي قطار لڳندي ويندي، ديپ مالا ٻرندي ويندي. سچ آ جنهن کي آڌر گهرين ۾. پر اسان ان پاون پرب تي انهي سچ سائين جي دامن ۾ آهيون، ان جي رحمتن ۾ آهيون، انهي جڳجڳائيندڙ موقعي تي ته پوء انهي سچ سائين جي رحمت پائي ڪري اسان سڀ پنهنجي جيون کي جڳمڳايون، پنهنجي زندگي کي روشن ڪيون. جنهن ڏينهن پنهنجي زندگي کي روشن ڪنداسين پوء ڪيترن کي ڪري سگهنداسين، پوء ڪيترن کي بهتر ڪنداسين. پر ياد رکڻ کپي ڏينهن پنهنجو جڳائڻو آهي، ڏيئو پنهنجو جڳائڻو آهي. پاڻ جڳياسين ڪيترن کي جڳائي وينداسين، پر جيڪڏهن پاڻ نه جڳياسين چئون ٻين کي جڳائيندو ته ڪيئن ٿيندو؟ پهريون پاڻ کي جڳائڻو ۽ ان سچ سائين جي رحمت ايتري ملندي آهي ته جيڪو ڪجهه ڪيون اهو جيون کي جڳمڳائيندو آهي. پوء اهو ٻرندڙ داڻا هجن نه به هجن صرف درشن سان ئي جڳمڳائي ڇڏيندو آهي پر ياد رکڻ کپي اسان کي پنهنجي جڳمڳاهٽ ياد رکڻ کپي ان چيز کي اسان کي سمجهڻ کپي. تنهنجي ڪري ڀائي بيگي جو اهو مثال هو. سائين جن جيون کي جڳمڳايو هو پر جڏهن سائين جن سنسار ڇڏيو ۽ پوء جيستائين هو زنده رهيو ته هو چوندو هو منهنجا سڀ ڏينهن سڀاڳا هوندا آهن، منهنجي زندگي ۾ ڪو نڀاڳو ڏينهن آيو ئي ناهي جنهن ۾ مون سامهون سڄي سائين جو روز درشن نه ڪيو آهي. تنهن جي ڪري ان سچي سائين جي رحمت ملي ته ان کي سنڀالي ڪري رکو، ان کي بنائي ڪري رکو، ان کي ٺاهي ڪري رکو، پنهنجي جيون کي جڳمڳائي ڪري رکو. گڻيش کي ٻاهر نه نڪرندو، ٻڌي کي من ماني ۾ نه بدلائيندو. اها ٻڌي سدائين ساڻ هوندي. تنهن جي ڪري لڪشمي سان گڏ گڻيش ضرور گڏ هوندو آهي ۽ سڄي جيون جي جوتي سان. عقل، سمجهه ۽ ٻڌي جو اڀياس ضرور سدائين هئڻ کپي جو جيون سدائين جڳمڳائيندو رهي. سو اڄ جي پيار ڀري گهڙي ۾ انهي سچي ستگرو در، انهي ايشور در اها ئي التجا ارداس ۽ وينتي ته جنهن پيار، سڪ، شرڌا، وشواس، يقين، امنگ، اتساهه سان ان جڳمڳائيندڙ ديپن، جي وچ ۾ انهي سچي سائين جي روشني، رحمت، نور، آسيس، نام، ڌيان، بهتري، چڱائي پائڻ جي لاء شايد اها پائي ڪري شايد سدائين جڳمڳائيندا، انهن جي راهه کي پڪڙي شايد سدائين وڌندا. سو اڄ جي پيار ڀري گهڙي ۾ سڀني ڀائرن، ڀينرن، سڄي سنگت ۽ سنسار ۾ سڀني جيون کي اڄ هن پاون پرب جي پيار ڀري اوسر تي پوڄ ڏهري صاحب سنت سترام ڌام راٺي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون، واڌايون، واڌايون.